دوستو، السلام علیکم۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ دوستو، اڄ اساں ہک پروگرام سٹارٹ کریندے پئے سے، سرائیکی دی ٻجھارت۔ ہک روز اساں ٻجھارت تہاکوں ݙیسوں، تساں بھن کنے کمنٹس دے وچ اوندا جواب لکھسو۔ امید کرینداں تمام دوست میݙے پڑھے لکھے، باشعور، سمجھدار ہیوے۔ ٻجھارت گھتݨ توں پہلے ہک شعر، کہیں دی وفا وچ لکھ غزل، کجھ شعر لکھ شیریں کوں چم۔ لوک آئے ودن اوں پھیر دے، ہک ݙو نہیں ڈھیریں کوں چم۔ ہتھ نال چݨ بھیڄے ہنس، نہ ٻیر پچھ ٻیریں کوں چم۔ عشرت اے پندھ پیریں دے ہن، پیریں تے ڈھئے پیریں کوں چم۔ ہݨ او ویلھا آ ڳئے ٻجھارت آلا۔ ٻجھارت اے ہے دوستو، بگی اے بگ وانگوں، ساوی اے طوطے وانگوں، ٻجھدے ہو تاں ٻجھو، نہ تاں تہاݙا منہ اے کھوتے وانگوں۔ اے ضرور ساکوں جواب ݙیسو۔ اگر اے ساݙا پروگرام تہاکوں اچھا لڳے تاں کمنٹس وچ ضرور لکھسو، مزید اساں ٻجھارت ݙیسوں اور تساں ٻجھارت بھنسو۔ میݙے تمام سرائیکی بھرا، پاکستان دے وچ رہݨ آلے، بیرون ملک رہݨ آلے، تمام دی محبت، تمام دی شفقت، اور جیویں محبت بھرے پیغام اڳے ساݙو بھیڄیندے وے، ایویں بھیڄیندے رہ ویسو۔ دوستیں دا پیغام آ جو ہک ٻجھارت پروگرام تساں شروع کرو۔ اساں او ٻجھارت پروگرام شروع کر ݙتے۔ لہذا اگر اے ساݙی کاوش تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور بیل آئیکن کوں کلک ضرور کریسو۔ تہاݙی محبت دے مشکور رہسوں۔ دوستو، ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، نیکسٹ ٻجھارت دے نال۔ تب تک اللہ حافظ۔ سرائیکی زندہ باد۔